مهربان پروگرام چیانو باز زبردست سے گچینو سر حال سے تن حاضر مسونو ٹک ننتنا زندٹی حسد کرو کاتے امر چان لیکن دا ہی تے کرنگن مالو ننے تینا ٹم تینا زیا کارم کرو یہ او امر کے بعض وقت اندن مری کہ انسان تینا ٹب حسد نہ دا منفی کا کیفیت ٹی شامل مری کک تینا زندہ نہ راتا مسکنن تینٹ حسد کشن کپن تو ہمو تا مسکنن ایلو تے امر چائیں کنے مہربان کلا نولی کو گڑا تو دارے کیا گڑا نن ایلو تا زیا خننگ نہ کوشش کینے کہ او بندخ کنے جوان ملی یا کنا سنگت اسمری یا کسسم مری کنے دونوں بندغ کیرن اندن جوانی ٹی ملی کہ امر کی تینا تو کلان مالو کنے تینا زیا کارم کرو یہ حسد کلان مالو ہی تینا زندہ نمر کشیوک حسد اسی منفیو کیفیت تسرے دن نہ کل بندغا چار ولی حسد نہ بارہ وٹ ہمیشہ دا گڑا پارے کہ حسد اسی اندن ڈوگ کسرے کی نی ارا وقت ایلو نہ زیا بیٹے سے تو واپس پیری مرک نہ زیا برک نے لکی کک اور نے نقصان اتی کک مہربانہ کسد کرو کہ بندغ تینے تینا روئے تینا سکے تینا ارا کے فیصلہ کرے تعلقات کرے ہر موسی گڑاتیاں تینے محروم کی کک مہربان کلا نولی کو گڑا دارے کہ تینا زندن حسد امر کشن ارٹمی کو گڑا انو میں دا پاوا انو سرالٹی کہ نمیا نسد کرو کا بندہ غاتے نم امر چائے رے کہ امر نم افتا نشانی خلنگ کے رے ہاں بھئی دا بندہ کنے نسد کے کور دا سکنی داڑن مچے موتات مرو یہ رے مسلمی ہو گڑا انت سرے کہ ارا وقتا نن حسد کرو کا بندہ غاتے چائے سن گڑا ہوں پت نن افتے تو امر ڈیل کے نفتے امر تینیان مور یا افتے تو امر تینا کے رے نا تعلق کے تخینک اولی کو تو گڑا دارے کہ تیرا زندن حسد امر ختم کرو یہ رے تینا زندن حسد ختم کرنے کے اولی کو گڑا شکر گزاری نا عادت تینا زندگی نو میں شامل کرو یہ انتے کہ نم تو ارا گڑا کرے ہر دے افتے حبو ہمو نعمت آتا شکر کبو اور ارا وقتا نم نعمت آتا شکر ادا کرے تو اللہ رب العزت نمازیان کرے نا دا قدرتی وڈٹ کرے نا حسد مر کے کگ اور حسد ہمیشہ کمی یعنی کہ احساس کم ترین وجان انسان نہ تیٹی پیدا مرک ارٹمی کو گڑا انت سرے کتنا برابری ایلوتے تو کپب یہ امر کے پارے تک کہ انسان ہرا وقتا حدیث مبارکہ نمفون رے کہ تینیان شیف والا تے حبو تینیان برز والا تے گوری رے تو ہمیشہ تینا کے رے نا نعمت آتے نم خنتے تینا تر کرو رے اور ارا گڑاتے نم خننگ ٹیو رے کہ دا وقتا نم تو رے مننگ کیر کہ او تو پین کستے تو افق تو اندہ خاطرن ہمو گڑاتے شکر ادا کبو رٹمی کو گڑا کے امر کے تینا برابری تینا موازنہ لوتے تو کروئی اف ارا سہولت تک نم تو ارے رک افتے تینا ٹبو تینا ٹوفتا کے رے نا شکر گزاری کبو اور نما سفر ہر انسان نہ سفر وقت آزمائش ایلوتیان جتا مرک تو کسے اگر سرسوبی ٹی خنیرے تو او نا موازنہ تین تو اوار کپبو داڑن نما تیٹی حسد ختم مرک مسلمی کو گڑا تینا قدر چاہبو انتے کیا رہتا اس کا نم تینا قدر پو مفیرے تینا صلاحیت تے پو مفیرے صلاحیت تے تینا چاہے سورے تو محنت کیرے تو تینا محنت نزیہ ترقی نزیہ تینا سرسوبی نزیہ توجہ تیرے اگر نم احساس کمتری ٹی تمارے ایلو بندگان حسد کرننگ نما استٹی پیدا مرک چارمی کو گڑا تینا استے صفائی ٹی دعا کبو اللہ انتینا استنا صفائی ٹ اللہ دعا کبو انتے گیارہ وقتا ننتینا استٹی صرف اور صرف مومن آتے امبر صرف اللہ اتخن تو اوڑے حسد نہ بغض نہ ناپاکی نہ دنیا گڑاتا تو اچھو جاگا سی مفگک اور تینا استنا دا بیماری ہے نم روحانی وڑٹ ہی جتا کرنی کیرے انتے کے روحانی کیفیت امو وقتا نم ملک کیرا وقتا نم تینا استٹی صرف اللہ ان ہی سوال کیرے اور اللہ ان ہی دعا کیرے تو ارا جاگا اللہ مرک نہ اوڑے پہ نیچے گڑاس مفگک پنچمی کو گڑا سرسوبی تینا کرے نا تینا خطرہ سمجھی پبو ایلو تا سرسوبی پو مننگ تو نوار اوار اوٹی تینا بخشیم ضرور شابو بلکہ دا گڑا پو مبو کہ ہمیشہ نمارا وقتم تینا مومن مسلمان ایلو میں سرسوب خنارے تو اللہ صرف اسی گڑانا دعائے کبو یا اللہ امر نی کنا دا ایلو میں یا کنا دا ایڑے سرسوبی نا اینو دا لمحہ نصیب کریس اندن نی کنکیم جوانی تے تخانوس اندن نی کنکیم سرسوبی نا لمحہ تخانوس اللہ کنیم دا وقت دا زیبائی اور دا کامیابی تینا رحمت آتین تینا برکت آتین نصیب کیس آمین دا جوانی کیرے نا نمارا وقت تینا زندگی شامل کیرے تو نمیں انشاءاللہ دا گڑا تا فائدہ ضرور ملے ارٹمی کو گڑا برین کی حسد کرو کا تے امر چان او نما تعریف اٹی ہمیشہ کہرے نا مچے تینے کہرے نا دن ڈھانگیں کہرے کہ بس الفاظ گفتے ملے پس انن لگے کہ کہ شان خلنگ ٹی نے مقابل والا بندغ لیکن نی پو مرے سے کہ تعریف خلنگ ٹی تعریف کنا کرنگ ٹی یا شان خلنگ ٹی خبر تمپک ارڈمی کو گڑا نما خوشی ٹی چپ مرے رہے افتے خبری مفک کے نمے استان مبارک باد ایتر مسٹمی کو گڑا نمے شیف بٹنگ نا کوشش آتے کہرے چاہے محفل اس مرے چاہے نما سرسوبی مرے نما بخت قسمت سفارش تو کھلے رہے اور دا گڑا پہردانا تو بخت اس دا
مونا پیشتما دانا تو سفارش سس دا مونا پیشتما چارمی کو گڑا منفی گئی تا تنے کے پہلائے پھر نہ محفل اٹی نہ پد پش سنگت آتے ٹی مخلوق اٹی نیک شکوک آتے پیدا کرے نیک غلط تو عید کرے پنچمی کو گڑا نار سر سوبیان کرے نا پین وڑ مرے ر بے چین مرے ر کہ انتے دا مونا پیشتما تلخنگا عید آتے کرے اور حسد کرو کا تی اندسا امر نمے عید کرو یہ اور امر اوفتے تو تینا تعلق تی خوئی تو اوفتے کی کرے نا حد آتے مقرر کبو تینا سرسوبی یہ کرے نا کلن مالف تو ہر کسے پاپا وہ مہربانا اللہ رب العزت ننے ارا گڑا کے پارنو ننے مفتزیہ عمل ہم کرو یہ آقا صلی اللہ علیہ وسلم فرمائے فینو کہ تینا کرے نا حسد و سحر کرے نا برحق کرے تو اگر نم چارے کس نم تو حسد کب کس نمے کرے نا مطلب نظر اور سحر برحق کرے اندھا گڑائے کہ اگر نم چارے کہ نمے نظر لگے تو گڑا کرے نا نمے تینا ہی تاتے کرو کا برو کا ہر خوشی نمے کرے نا کس سے پارو یف ارڈمی کو گڑا بحث تو وضاحت کا پبو اگر کس نم تو بحث کرنے گے ٹی کس نم تو بین جاڑی ٹی نم تو کرے نا فضولت تینے اڑے فنگر ٹی تو اوڑنا ہی تاتے ٹی کرے نا چپی اختیار کبو اوت پاو کہ ٹھیک ہے نیکن کے انت سیت کیسا انت سوچ خلے سے مسئلہ سفو نہ سوچ رے ای امو گڑا تا ذمہ دار ریٹ کی انت سی پارے نو ٹی او گڑا نا ذمہ دار فٹ انت کی نہیں سوچ خلے سے کنکے تو دا گڑا تی کرے نا چپی اختیار کبو اور یاد تے خیرے اسد کرو کا تو اونم تینے اوشنگٹیو اونم تینے بیمار کرننگٹیو اور انو میں انوشنگی رے او تو اونم تینے برباد کرننگٹیو تو اوفتے نشان تننگ کی نندوننگ گڑاتی کروئی کین کننگ ضرورت تفننے کینن اوفتے اوشین پین اوشنگ نہ ضرورت تفننے او تینٹ تینے اوشنگٹیو تو تینا کاریم تو کاریم میں تخبو تینا سامستیٹ تینا جوانیٹ تینے سرسوب کبو تینے مونا کشبو تینا خمرے تینے سیٹ کبو تو کوشش کبو کہ تینا زندگی دا گڑاتے ضرور شامل کیرے.